رب چون گوا آج آش ضلع اسلام آباد اکثر لکھ یمو آج نندر کرم یم راتس آش لڑی پھرن دن یمن بار بار اس یاد دن اما مشتاق احمد بیوی صب ون کوٹ بلال کس جہلس کن پکران آج اکثر لکھ پریشان ات اندر اس محترم عبدالرشید داودی صب ات اندر اس محترم عبد المجید ڈار صب یہ سرمایہ جماعت یہ سرمایہ جماعت بلکہ ون اسل ضلع کے حوالہ کت کرو ضلع دبت گو یت اننت ناگ ون یم ضلع ذمہ دار اس ایڈمنسٹریٹر لیولہ پہ ڈی سی صب ایس ایس پی صب تمن یم سٹیج کی وساطت تو یہ گزارش کران عیال من چھو تو مایا ناز شخص آز یمو سیت یت ضلع اسلام آباد اندر امن چھو یہ ضلع اسلام آباد ترقی ہند مناظر تال کران تم چھن آج چونس عیالس اندر ڈی سی صب ایس ایس پی صب آج چھو تو اس موجہ بان گزارش کران آج ٹھڑک پنہ عیالک بوز تھی پانے اگر تھی عمر چھو کم لیکن منصب چھو واریہ تھود ذمہ داری چھو یل ات عیالس اندر کھان بوز کل نبر آس تھی چھو حق بنن یون تلاش کرن یم ثاڑن یہ ذمہ داری ذمہ دار آسان اور آج اکثر لکھ یم آج راتس بے آرام گئی یم آج آرام آو یم آج لڑ پھر روز دن ونو رب سن پن خط مے کور نا آج پز پہ آرام بس گڑے بیمار لیکن آج گئی میانہ بیمار تمہ سات شدت یل میون یار میون غم خار میون وفادار مے سادن وول یل مے سہ آج جدا گو مے گو واریاہ زیادہ محسوس میانس عیالس گو زیادہ محسوس